petit 4, quelques propriétés des ondes. Ou bien, قبل ما نهضر على quelques propriétés des ondes, نهضر على le son. Donc, il y a plusieurs expériences qui permettent de montrer que le son est une onde. حنا ما ندخلوش في التفاصيل. L'essentiel, le son est une onde. يعني الصوت est une onde اللي كنسموها onde sonore. يعني موجة صوتية. Donc le son est une onde sonore. Puisque le son est une onde sonore, donc leur propagation nécessite un milieu matériel. Il a donné l'expérience de la cloche. Il a donné l'expérience de la cloche. Il a خدينا واحد la cloche. La cloche بحال قلتي واحد الإناء بحال واحد غرفة زجاجية. غرفة زجاجية. هنا غناخذ واحد التليفون. وهنا غادي نديرو هنا كاين لاغ. دابا تخيل معايا انت هنا واقف. دابا التليفون مني كيصوني هاد الشخص كيسمع التليفون كيصوني. ولكن علاش هادي سمينا هادي سيتين كلوش؟ لحقاش نقدروا هي مرتبطه بواحد اون بومب pour créer le vide. يعني هاد لا بومب permet d'enlever l'air. نقدروا هاد l'air نحيدو ويولي عندي لو فيد. كنلاحظوا التليفون ملي كيصوني ما كنسمعوش. دونك هاد التجربه شنو بينتنا؟ ان لوند سونور اللي كيرسل التليفون باش توصل ليا ملي كيكون لاغ كتوصل وملي كيكون لو فيد ما تتوصلش. و لاغ est un milieu matériel. Est un milieu matériel. لحقاش فيه des molécules diazote, dioxygène, l'argon. يعني حتى l'onde sonore nécessite un milieu matériel. يعني ما يمكنش l'onde sonore ne propague pas dans le vide. Il se propage dans l'air. يعني l'air c'est un milieu matériel. متفقين؟ Donc هذا هو la définition d'une onde sonore. Donc le son est une onde sonore. Leur propagation nécessite un milieu matériel. مزيان. وكاين ce qu'on appelle une onde ultrasonore اللي كيرسلها بعض الحيوانات. شنو الفرق ما بين une onde sonore et une onde ultrasonore? Une onde sonore est caractérisée par une fréquence qui يكون محصور ما بين 20 هرتز و 20 كيلو هرتز. يعني إلا قلت لكم une onde اللي عندها la fréquence compris entre 20 هرتز et 20 كيلو هرتز, ça c'est une onde sonore. Une onde ultrasonore كيكون عندها la fréquence كبر من 20 كيلو هرتز. هذا هو première différence. Deuxième différence, أن l'onde sonore est audible. ملي كنقولوا audible يعني مسموعة. هذه inaudible يعني غير مسموعة. يعني onde sonore كنسمعها و les ondes ultrasonores ما كنسمعهاش. وزائد خص تعرف واحد لا بروبريتي ديال les ondes ultrasonores, أن la vitesse de propagation dans un solide كتكون كبر من la vitesse de propagation dans les liquides ou كتكون كبر من la vitesse de propagation dans l'air ou bien dans les gaz. يعني l'onde ultrasonore ou bien sonore كيكون عندها la vitesse كبيرة في السوليد و vitesse صغيرة في الليكيد وتابعها les gaz. Exemple. مثلا غنعطيك ça c'est un émetteur des ondes. Émetteur des ondes
ultrasonores. Ça, c'est un émetteur des ondes ultrasonores. On a deux milieux. On a l'air. On a l'eau. L'onde ultrasonore se propage dans l'air et se propage dans l'eau. On a deux récepteurs, récepteur R1 ou récepteur R2, liés à un oscilloscope. Donc, si on fait l'expérience, l'oscilloscope réunit deux signaux. Deux signaux. علاش كاين واحد لو غوطار بيناتهم كاين واحد لو غوطار علاش لحقاش في لوند ultrasonore شكون اللي غتوصل الاولى ديجا كنعرف ان لي فيتيس دو هنا عندي ليكيد مع غاز يعني لا فيتيس دو بروباغاسيون هنا غتكون كبر الا كانت هنا لا فيتيس كبر يعني لا دوغي غتكون صغيره يعني مثلا ديما ملي كيعطيك ان بروبليم دي زوند ultrasonore كتسمي لي زانستون مثلا l'instant 0 ou l'instant 0 et là il se propage dans l'air on a se propage dans l'eau هاد l'onde qui se propage dans l'air غتمغادا غتوصل هنا في واحد l'instant T1 وهادي غتمشي وغتوصل لريسبتور 2 في l'instant T2 يعني T1 و T2 ماشي بحال كو كان هنا لاغ وهنا لاغ عندي حق نقول تي 1 ايكال تي 2 في هاد الحاله هاد لو سينيال غيجي هنا يعني غيكونوا قد يعني غيوصلوا في نفس اللحظه بويسكو هنا كاين واحد لو غوطار يعني ان بويسكو لا فيتيس دو بروباغاسيون فلو او فلير مختلفين لا فيتيس فلو هنا كبر يعني لا دوغي غتكون صغر يعني تي 2 انفيريور ا تي 1 دونك طو اللي كيتسمى لو غوطار كيفاش كنجبدوه كناخذ هاد لو فرون مع هاد لو فرون هنا مع هنا هذا هو لو غوطار يعني لو غوطار طو كنجبدوه من لوسيلوسكوب و باغ ديفينيسيون لو غوطار طو ايكال تي 1 موان تي 2 ولكن عندك ما كنحسبوش الروطار طو تي 1 ايكال تي 1 موان تي 2 و تي 1 كتجبدها من لوسيلوسكوب و تي 2 كتجبدها من لوسيلوسكوب لوسيلوسكوب ني با غرادوي ما كيحددش ليا تي 1 و تي 2 لوسيلوسكوب كيعطيني غير لا ديفيرونس هذاك لو غوطار طو يعني لو غوطار طو سي تي 1 موان تي 2 علاش ضروري نسمي هاد لي زانستون باش لا فيتاس دون لير مثلا كيعطوك هاد لا ديستونس هو دي الا بغيت لا فيتاس دون لير لا فيتاس هنا هو لا ديستونس باركور شنو هو لا ديستونس باركور راه هو دي sur la durée du parcours est T1 moins 0 يعني sur T1 où la vitesse dans l'eau égale à quoi la distance parcourue c'est D sur la durée du parcours T2 يعني كوما سميتش هاد لي زانستون T1 و T2 ما نقدرش ندير ليكسبرسيون ديال فيتاس دون لير و فيتاس دون لو ايغال و T1 غنجبدها من هنا من هاد ليكسبرسيون يعني T1 c'est D sur V de l'air moins و T2 غنجبدها من هنا ايغال دي سور في دو لو ها كيفاش كنحسب لو غوتار ملي كتكون عندنا اون اوند ultrasonore ou bien une onde sonore